بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ ناما کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ قل اعوذ برب الفلق۔ تو بگوش کہ من پناہ ءَ زوراں سہب ءِ پروردگار ءِ۔ من شر ما خلق۔ چہ گندگی ءَ آ چیزانی کہ پیدائے فرمائینتگ انت۔ ومن شر غاسق اذا وقب۔ و چہ گندگی ءَ تہاری ءِ وقتے کہ مان شانیت۔ ومن شر النفاثات فی العقد۔ و چہ گندگی ءَ سحرگریں جنینانی کہ گرہنانی تہا ہپ کننت۔ ومن شر حاسد اذا حسد۔ و چہ گندگی ءَ حسد کنوکیں وقتے کہ پہ حسد ءَ بیت۔